ایوب علیہ السلام اللہ جو نبی اللہ ایوب نبی جو واقعہ قرآن میں بیان فرمایا ایوب علیہ السلام اللہ جو نبی اتھے بھی چلے اللہ لوہے بھی چلے اللہ ٹوبوڑے تبھی چلے اللہ سوئی وٹھے تبھی چلے اللہ گڑھے تبھی چلے اللہ اللہ فرمائے تو مجھو ایوب جی ڈاڑی عبادت تو کرے ماں رب جو بیٹھو تو ذکر کرے ماں اللہ کے دو بیٹھو سلے وہ شیطان چھو رب دنا بھی تکنج دی اللہ انہ کے اولاد بھی نہیں زالو بھی نہیں مال بھی نہیں اللہ فرمائے تو ہی ناہے ایوب مجھو ہر حال میں ماں رب جی عبادت کنوارو نبی مجھو بانو آ اس کی جدی جا مسلمانوں ایوب علیہ الصلوۃ والسلام جے متا اللہ جا امتحان شروع تھیا دیر نہ تھی وئی ویٹھو چے سائیں ہنا عذاب جو آیو تو دنیا مال سڑی ویو مشکی کرے تے تو انا للہ و انا الیہ راجعو سائیں بکرو بھی سڑی وئی انا للہ و انا الیہ راجعون سائیں گھر جی سد گری پئی بچا بار مری وئی ایک زال بچی وئی دے جے دو انا للہ و انا الیہ راجعون اللہ جی صحیح اللہ دے ہلی وئی مسلمانوں کلمے وارو ایوب علیہ الصلوۃ والسلام جے متا ہانے بیماری اچن شروع تھی وئی متھے میں سور نہ ہوس پیٹ میں سور نہ ہوس وڈی بیماری اچی وئی جو کیڑن جی بیماری جان جسم میں کیڑا پے جی یا گوٹھ وارن باہر کڈی چھڑیو ان جی گھر واری صبح جو ونے پاجے مرس جی خدمت کرے وری شام جو موٹی اچے وری صبح جو ونے او جے کر ایوب علیہ الصلوۃ والسلام دے جسم ما ہکڑو کیڑو کری دو پے زال کے چوے دو او مجی گھر واری ایو کیڑو کھنی کرے ایوب جی جان میں رکھ جو دل ان کیڑے جی خوراک ایوب جی جان میں ٹرائی ایا تو اسان جو مت میں سور جو تے بڑا ہوتا وابلا پچوں تھا مری ویا سی ایوب علیہ السلام نے چے مجھا اللہ نبی بھی کی اولاد وئی ہر سے نہ نہ صبر جو صابرین نبی نبی صابر ہے نا قران چا جی تعلیم تو دے صبر جی نا ہاں اللہ اکبر زال کی دفعہ اچس بھی شیطان ملی انہی گھر واری کے تیندے خبر کالے تھی ونی تے مجھے مرس بیمار ا صبح جو ویندیاں خدمت کرے شام جو موٹنیاں تے جوانے مرس سا صلاح کرے چوے سے جے کدے ماں دوا دیاں ماں حکیم ہاں وڈو ماں دوا دیندم جے کرے چوے دوا دیاں دوا کھائے بیماری چھڑے ونی تے ایہ چوے تے ہی دوا جکا ہی مجھے بیماری ہن دوا ٹاریا ماں تاں کا پوچھاں تو تے بیماری ٹاری دی دوا ہے یا اللہ پاک ایوب علیہ السلام سان گال کی اج اکلو اللہ جو ولی ملیو ہیں پہ چوی ایوب علیہ السلام کاڑ جی موٹی ون نئیندی کر شرک جا کم سکی آیا اللہ جو قسم خوش تھو مائیں تسو لکن ہندو مائیں گھر واری وچاری موٹی وئی اکھر ماں پانی دو وہے قران تو فرمائے ایوب نبی اکھر ماں پانی ہارے کرے تے دو فرمائے تو ایوب اذ نادا ربہ انی مسنی الضر و انت ارحم الراحمین بیجا تے فرمائے تو وذکر عبدنا ایوب اذ نادا ربہ انی مسنی شیطان بنصب وعذاب ارکز برجل کہادا مغتسل بارد وشرب تاجی دان تو دے اللہ مکے شیطان وڈو ایزایو اللہ مہربانی کجائے اللہ فرمایو ایوب خبران ایوب ہانے تے کو پیر تئی ان کے ہن دے زمین کے تے پانی جو چشمو جاری تھی بوندو تو غسل کنے تو جی بیماری دور تھی ویندی زال بھی موٹی آئی او مجو مرسو کاڑ دیو معافی وٹاں سے شرک جا کم کرے ویٹھی آیا گولی دے جنے ان جائے تے آئی ڈٹھی تے ایوب نظر کو نہ آیو بیچاری ڈٹھی دیکھو شہزادو نوجوان بیٹھو آ نبی جی زال پردو تھی کرے السلام علیکم دوستو میں تھا جو پانچ ہوسٹ ارشاد من چاچڑ ہن واقعے کے حضرت ایوب علیہ السلام جی واقعے کے ایک چکر پیرو اسا ایڈٹ کرے چکا ہیں اے وری شام چو ان کے بھی ایڈٹ کرنا جو سو اساں حاضر چاہوں نئی ایڈٹنگ سان جے بھی دوستا کہ اساں جی ایڈٹنگ پسند آئی سو اساں جی پیج ارشاد احمد کے ضرور لائک اے فالو کرو یہ اساں جو اصل پیج ارشاد احمد چاچڑ جی پیج نال اساں جی مالی پوجے پرسنل فوٹو وبلو سو جے بھی دوستا کہ ادی کر ناتیو یا بیان کھپن تا اساں جی پیج ارشاد احمد ضرور لائک اے فالو کرو